ensuite, l'exercice 7. Ok, donc première question, rappelez l'expression de l'invariant fondamental d'un dioptre sphérique. Question 2, montrer qu'en général, le dioptre sphérique ne réalise pas le stigmatisme rigoureux. Question 3, donnez la définition du stigmatisme approché aux conditions de Gauss. 4, déduire la relation de conjugaison avec origine au sommet S. Question 5, déduire la relation de conjugaison avec origine au centre C. Très bien. دونك الانفاريو فوندامونتال الكرابي يعني تقدر تعطيها لي نيشان، مي انا غنعطيها لكم دابا كيفاش تجبدوها يعني اللي نسيتوها. دونك تري بيان، دونك كيفاش نسيتوها تجبدوها رابيدمون. تري بيان، نديرو واحد ديوبتر سفيريك، نديرو مثلا كوكاف، تقريبا ياك هي هاديك تقريبا. دونك sommet S, centre C. دونك ناخدو واحد ال A, l'objet A. اوكي، دونك لا نورمال. عطينا واحد ليماج A بريم هي هادي. دونك هنا I, بوان I, تري بيان. دونك سا I, لونغل I, هي سا R. دونك سا R, دونك سا R, تري بيان. نتمنى يعني يكون بان لكم داكشي مزيان، ولا عرفتي صافي ندير غنمسح وندير لكم الالوان باش يبان لكم داكشي مزيان. المهم عندنا هو تفهمو ماشي هو نخرجو ليكزارسيس. تري بيان. دونك اس سي واحد لوبجي ا، كي غنديرو واحد لو غيليميني. دونك ça, donc normal ديالنا شنو النورمال هو مع السونتر سي. دونك ça normal. Très bien. Ok, donc maintenant غنديرو ça proche de la normale. دونك يعني هنا N2 هنا N1 وتكون N1 inférieur à N2. Bien, donc ça avec ça مع عمرو غيكون يعني l'intersection. donc l'intersection تكون هنا virtuelle. Très bien, donc ça a pris. Ok, donc غندير لي زونغل. هادي هي هادي كامله كتسمى اي، هادي ار، وهاد ار هي نفسها هي هادي تبقى هنا هي ار. اوكي، دونك هنا ناخدو مثلا الفا، هنا بيتا، هنا غاما، متفق يعني لي زاوية خرجت من عندي. تري بيان. دونك ندير لكم واحد الرابيل واحد اخر. عندنا شوف عندنا واحد تريونغل ا بي سي، هنا عندنا ا بري بي سي بوليت. دونك عندنا سينيس ا سيغ اللي مقابل معاه هو بي سي ايكال سينيس بي اللي مقابل معاه هو ا سي ايكال سينيس سي اللي مقابل معاه هو ا بي. تري بيان، هادي غتعقلوا عليها مزيان بها هادشي اللي غنستعملو هنا. دونك شوفوا معايا هاد تريونغل ا، هادي مثلا اي سي ا اي سي. دونك عندنا سينوس اي sur quoi sur CA égale à quoi? Sinus P moins gamma, angle ça, divisé par EA. Donc sinus P sur P moins gamma égale à sinus gamma sur EA. رحت معايا تسالنا إكس هنا سينيس بي موا إكس. أنا سينيس بي موا إكس هي هادي. دونك سينيس إيكالا سا، دونك لا ميم سينيس.
Très bien. Donc, les angles sont faibles. Donc, يعني أصلا الفاري فوندامونتال كيكونوا يعني سينوس إيكال إي دونك تبقى لي إي سور سي أ إيكال كوا غاما سور إي أ. دونك عاوتاني دابخي لا تريونغل أ بريم إي سي عندنا لاحظوا معاه سينوس ار سور اللي مقابل معاه سي أ بريم إيكال كوا إيكال سينوس بي موان غاما اللي هي الزاوية سور إي أ بريم سينوس بي موان غاما هي سينوس غاما سور إي أ بريم équivaut quoi R sur CA prime égale à quoi gamma sur CA et A prime. Ok, j'apprends. Très bien. Donc, loi de Snell-Descartes. Snell-Descartes. عندنا n sinus i اللي هي i égale à n prime أو هنا درنا نديرو هنا ان بريم هنا تري ان بريم سينوس ار اللي هي ار دونك اي من هنا ايكالا كوا ايكالا غاما فوا سي ا سور اي ا ايكالا ان بريم فوا ار من هنا ايكالا فوا غاما فوا سي ا بريم سور اي ا بريم simplifie gamma donc équivaut n fois CA sur EA égale à n prime fois CA prime sur EA prime. Très bien, donc question 1, donc question 1, l'invariant fondamental. L'invariant fondamental هو n fois CA sur EA égale à n prime fois CA prime sur EA prime. شو باش عقل عليها n CA EA n prime CA prime EA prime قلب عليك n CA EA n prime CA prime EA prime. Très bien. Donc question 2. donc نصح فيك نتمنى يعني تكونوا فهمتوا دابا منين جبدناها. دونك هما فاش كيقول لك رابلي يعني عاد تعطي لي نيشان ما غاديش تمونطري عليها. دونك question 2 montrer en général le dioptre sphérique ne réalise pas le stigmatisme rigoureux. Donc d'après l'invariant fondamental ou l'expression de l'invariant fondamental on a donc شحال كتساوي سي ا بريم égale à n sur n prime fois CA sur EA fois A prime. Donc on déduire que donc quoi? On déduire que l'image A prime donc la position de l'image A prime on dépose sur position de quoi? De I. Très bien. Alors quoi? Alors le dioptre sphérique ne réalise pas le stigmatisme rigoureux. Très bien. Donc شنو قلت لكم هنا؟ قلت لكم يعني ان يعني موقع ا بريم ليماج ا بريم كيتعلق
بإي يعني كل ما غيرتي إي كتغير ليماج دونك ألوغ لو ديoptre sphérique نو رياليز با لو ستيغماتيزم ريغوري حيت الستيغماتيزم ريغوري كيقول لك بأن يعني واحد السيستيم هنا واحد الأب أو هنا واحد الأب بريم قال لك توت لي غيو باس يعني دابخي لا ترافيرسي لا سيستيم يعني قبل ما يقطعوا لا سيستيم باس باغ ا بريم دونك الا لاحظتوا معايا ها اي دونك كلمه كنغير اي ماشي مشكل كتبقى هاد الديستونس ا بريم كتبقى نفسها يعني شوف لو غيو باس باغ ا كتباسي باغ ا بريم دونك ما عندناش مشكل مي هنا كيف كل ما غيرنا اي غادي تغير ا بريم دونك تري بيان دونك ني با ستيغماتيزم ريغوري بيان Donc, donner la définition du stigmatisme approché ou la condition de Gauss. Il y a un stigmatisme approché qui est la condition de Gauss. Donc, trois définitions. Donc, condition de Gauss. Donc, il y a deux phrases. C'est l'imagine, les rayons s'approchent de l'axe optique. Deuxième phrase, les rayons sont pour inclinés par rapport à l'axe optique. Donc deux phrases, donc les angles sont مالهم فيبل يعني صغار بزاف يعني قراب للصفر تخيل دونك s'approche de l'axe optique يعني قراب من l'axe optique pour incliner يعني مايلين شويه على l'axe optique هادشي كيقول لك كونديسيون الا كانوا هاد جوج فراز يعني اولا هاد جوج شروط محقين جوج كونديسيون محقين كونديسيون محقين دونك كنقولوا بان ستيغماتيزم ابروشي اولا كنقولوا كونديسيون غوش يعني كيكونوا لي زونغل سون فيبل هذاك الشيء اللي استعملنا في فوندامونتال يعني سينيس ايغال اي سينيس طونجونت اي ايغال اي كوس اي ايغال 1 تري بيان دونك déduire la relation de conjugaison avec origine au sommet S donc sommet S donc quatrième question en relation de conjugaison donc le variable fondamental donc on utilise la condition de Gauss ou la définition de stigmatisme approché alors qu'il compte et A égale SA très bien et donc que je compte I on fondit AS très bien ou I après égale S après très bien donc بحال اللي قلتي غنقول نصمم لكم دابا هنا سي هنا اس تري بيان دونك هنا اي دونك فاش كيكونوا هادوك صغار يعني هاد وهادي كتكون قطعه دونك هاد المسافه كتكون تقريبا هي هاد المسافه بحال قلتي كيوليو غيو تري بيان دونك كيولي قريب بزاف اوكي دونك ان d'après la variable fondamentale n CA sur EA égale à n prime CA prime sur EA prime اللي هي SA prime وهذه هي SA équivaut دونك شنو غنديرو غندخلو هنا غنديرو بلاصه لو صغار دونك n CS plus SA sur SA égale à quoi égale à n prime هنا كندير بلاصه دو شارج دونك CS plus SA prime sur SA prime. Très bien. Donc نمسح هنا هنا نلاحظوا معايا avec origine au sommet S ياك شوي كنت غنمسح
Très bien. Donc, équivaut. Équivaut quoi? Donc, غنفصل هذه كتبقى هنا N fois S CS ياك CS sur SA plus 1 غنضربها في N donc plus N égale N prime fois CS sur SA prime plus 1 donc غتبقى هي N prime plus N prime. Très bien. Donc équivaut quoi? Donc N moins N prime égale CS fois 1 sur SA prime fois N prime ولا هي N prime. Donc بحال قلتي غنعمل N prime moins N sur SA. Bien. Équivaut quoi? Donc N sur donc هنا الا قلبت هادو غتقلب هنا دونك غتولي هنا moins prime après. Donc هنا تكون عندي S C متفقين. donc N sur SA moins N prime sur SA prime égale à quoi? N moins N prime sur SC. Très bien. Donc هذه هي relation de conjugaison هذه كتسمى تاخذ عليها مزيان بحال الماء بحال كيفاش كتشربوا الماء بحال هذيك كتاخذ عليها relation de conjugaison du dioptre sphérique avec origine au sommet S. Très bien. Donc question 5 on déduit la relation de conjugaison avec origine au centre C. المرة au centre C يعني sommet S كتكون S هنا خصنا نلقاو C. Très bien. donc كنمسح هادي هادشي كامل غنمسحو باش نديرو question 5. Très bien. donc كنتمنى لهاد الحين تكون الامور واضحه حيت اهم حاجه هي تفهم مكنتش غادي تفهموا راه ما كاينلاش هادشي كامل. Très bien. donc question 5 donc نفس القضيه غندير لامبيري فوندامونتال N CA sur EA donc EA هي SA égale à N prime fois CA prime sur EA prime donc هي SA prime. هاد المره ما غنديروش هاد المره غادي نديرو هنا غندخلو هنا فين كاين غندخلو شغل الجوسر غندخلو في الدينيميناتور يعني في المقام N CA sur SC plus CA égale à N prime fois CA prime sur SC plus CA prime. donc غنقلب هذا ونقلب هذا إلا قلبتها غتولي عندي SC plus CA sur CA fois 1 sur N donc 1 sur N ديال جهة أخرى وهنا غتكون عندي 1 sur N prime donc هنا تولي N prime égale à N fois SC plus CA prime sur CA prime. donc شنو تكونوا فهمتوني يعني كانت هنا غتكون 1 sur N هنا 1 sur N prime donc قلبتهم وليت هنا N prime هنا N équivaut quoi. donc غنفصل هنا وهنا غندير موان سي اس دونك هادو غنقلبهم ما تخرج واحد المو دونك تكون عندي موان سي اس سور سي ا باغي فوا ان بريم موان سي ا سور سي ا دونك 1 دونك تكون عندي بليس ان بريم ايغال ان فوا سي ا دونك تولي هي موان دونك تكون هنا موان n fois cs يعني غنقلب هادو تخرج على الموان sur ca prime sera prime 1 donc fois n plus n équivaut quoi
دونك هادي غنجيبها هنا. دونك غتولي عندي وغنعمل ب اس سي. دونك سي غنعمل ب سي اس. دونك كتبقى لي عندي ان سور ولا ان سور سي ا بريم après moins 1 prime sur CA égale à N moins N prime. j'apprends donc هاد اس سي غنجيبها للجهة الأخرى غتولي هنا sur CS. très bien. دونك هي هادي ها هي هادي كتسمى هنايا هادي هي relation كتسمى relation de conjugaison avec origine au centre C. très bien. ياك كيبان. دونك كنتمنى يعني تكونوا استفدتوا شويه من هاد ليكزارسيس. كيف ما قلت لكم يعني فيه كيسيون دو كور. دونك كيسيون دو كور يعني ساهلين. دونك وهكا غادي تكونوا يعني تثبتوا يعني المعارف ديالكم في الكور. دونك كيف مشيتوا غراس دي كونسيكيسيون هذا هو اللي فيديو ديالنا هو نجبروا غراس دي كونسيكيسيون. لانفاري فوندامونتال كذلك كيقول لك مونطري بان ديوبتر سفيريك ني با رياليزي سيغما زنبرغ كيستعمل لانفاري فوندامونتال. كونديسيون دو غوس هما سميتو approximation approchée. donc هما نفسهم. très bien. donc هنا on déduit la relation de conjugaison avec origine au sommet S et relation de conjugaison avec origine au centre C. très bien. donc je vous conseille de faire l'exercice. au bon courage.